پنهونء جي وڇوڙي جو درد ڪيترو هو، ان سان سڄي دنيا ۾ ڇا ٿيو؟ لطيف سائين ٻڌائي ٿو ته. لڳي ڪوسو واء، لوڪ مڙوئي لهسيو، اڀن منجهان آيو، هئي هئي جو هڳاء، طيورن تنواريو، پنهونء پڄاڻاء، رسيو سوز شبان کي، وحوشن وٽان، مرون موت قبوليو، اپر افسوسا، بر پڻ ڪن بڪاء، اڪنڍيا آريء لئه گهڻا. ڪوسي هوا لڳي، سمورو لوڪ لهسي ويو. باهه جي ڇڙپ ۾ اچي مڪمل نه پر ٿورو سڙي پوڻ کي لهسڻ چئجي ٿو. آسمانن منجهان افسوس جا آواز آيا، پڙلاء آيا. پنهونء جي وڃڻ کان پوء پکين به ڪوڪار ڪئي. ڌنارن کي جانورن وٽان سوز رسيو. جانورن پنهونء لاء رنيو، جنهن کي ڏسي ڌراڙن به روئي ڏنو، سور پرايو. جهنگ جي جانورن پنهونء جي افسوس ۾ موت قبوليو. هو ايڏو ڏک سهي نه سگهيا ۽ دل لاهي ويٺا ۽ مري ويا. آريء ڄام جو وڇوڙو ايترو وڏو ڏک هو جو برپٽ بيابان مان ماتمن جا آواز آيا. دل تو ميرا اداس هي ناصر، شهر ڪيون سائين سائين ڪرتا هي. سسئيء جي اندر جي ڪيفيت جي هن کان وڌيڪ ڪا عڪاسي ٿي سگهي ئي نٿي، جيڪا لطيف سائينء هن شعر ۾ ڪئي آهي.